ایران ءِ شھر میناب ءِ جیل ءَ بندیگیں پسنی ءِ دریاوردانی کھول پریشانی ءِ آماچ اَنت۔ پسنی ءَ چہ سیادی داروکیں ناکدہ جلال خان، راشد ءُ ناکدہ سرتاج گوستگیں 3 سالاں چہ ایران ءِ بندیگجاہ ءَ بندیگ اَنت۔ بندیگیں دریاوردانی کھول ءِ گوشگ اِنت کہ ایران ءِ گجر فورس ءَ آھانی مردم گپتگ ءُ بندیگ کتگ اَنت۔ اے جلال خان منی براس ایں، ناھدا ایں، جانشو منی ماما ءِ زہگ ایں، وژدلی نام راشد ایں۔ یکے گون منی گوہار زہگ ایں، نام سرتاج ایں۔ اے جانشو ایں گون جند 3 سال بئیگا ایں، ایران ءَ بندیں۔ من گوہار ءُ مریضی ہم گپ کرتہ نہ کنی۔ جلال خانی گپاں کرتہ نہ کنی۔ منی جند بیمار ایں، گوہارانی براس نیہ۔ براس یکے وفات بوتا، جندی من یکے نی۔ ایران ءَ بندے 3 سال ایں۔ ہمارا دگہ کس نے، ما آ مردم شت ءُ عذاب بوت، اے منی یکیں براس ایں، ایران ءَ بندے، مہربانی کنے منی براس ءَ و مردماں بکشے۔ شما دست بندی، مئے براس ءَ بکشے، مئے چم دو انت، براس یکے نے۔ ودکیں زہگانی پسیں، ہورتیں زہگ انت۔ پسنی ءَ نشتگاں، پسنی ءِ مردماں۔ وتی ناکو زاک بھی ہم دئیگیں، گوہار زاک بھی ہم دئیگیں، جند بھی ہم دہ مردمے، ہم دہ پیداش انت۔ ناھدا بوتا، دریا وردے، ماہی ءَ کار کرتا، ہم دہ لانچاں کار کرتا، انو مشے لانچا اشتا تیلا، اللہ بزاں تیلا اشتا گت گرگ بوتا، ما و نزاناں، جند جیل ایں ایران ءَ، تیل سرا گرگ بوتا۔ نو 3 سال ایں۔ ایران اشیں ادا ایں۔ ہمارا مردمے نے دیما مئے گپا کس نہ با۔ ہما واسا کس گپے نہ جاں۔ ادا مردم کایاں چوشیں پلانے ووٹا بدے مردماں کشاں۔ ایرو ہلاس دیما نیایاں۔ مس نیا نیا 100 ووٹاں۔ ہمارا ہم رند کایاں ووٹا بدے۔ ما وتی ووٹا دیاں جلال خانا کشاں، آ زہگاں کشاں ہچ۔ ہچی پہ ہچی مئے واسا ہچ نہ کناں۔ اے جلال خان، ناھدا جلال خان ایں، لانچ گون بوتا، اے بچک ناکو زہگ انت، یک زہگے منی ایں، نام سرتاج ایں، اشی نام راشد ایں۔ بزاں 3 سال ایں، ہم زہگ بنداں پہ تیلے واسطہ، پہ ماہی گر بوتگاں۔ ایران حدودا، ایران گتگاں سرا شک کرتا۔ تئی ایران، تئی ہچ کار گندہ نہ کرتگی، تئی توکا دزی نہ کرتگی، تئی توکا ہچ نہ کرتگی۔ وتی راہ گوزگا بوتگاں، تو ہم زہگانا گتا بند کرتا، تئی مہربانی ہمیشہ مئے زہگاں بچکاں یل دئے، مئے زہگانی زہگ بزگاں۔ 2 ماہ و 10 روچے منی زہگ گپا نئیں۔ انو 20 و پدا 2 روچے جلال خان گپا نئیں۔ گوشتگی ما نزاناں، بلے منی دلا ما میناب آیاں۔ جیل خانہ مینابے۔ میناب بزاں ما جیل بوتگاں۔ ما جیل ءَ میناب آیاں۔ چو ما نزاناں، شپ شپاں، روچ روچاں۔ دومی ءِ سلامتی سیمی رمضان ایں۔ شما رمضان ءِ عزت ءَ و بکنے نا۔ اکریں بلاہیں وشیں روچے۔ ایشاں بزگاں، ایشاں یلہ دئے۔ پسنی ءَ چہ سیادی داروکیں ناکدہ جلال خان، راشد ءُ ناکدہ سرتاج ءِ کہول ءَ چہ آرمی چیف پاکستان، سروزیر بلوچستان ءُ انسانی حق ءِ گلاں گوں لوٹ کتگ کہ ایران ءِ جیل ءَ بندیگیں دریاوردانی آجو کنگ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور۔